عوامی جمہوریہ چین کراچی ءِ قونصل جنرل یانگ یوڈونگ ءِ نیمگا بلوچستان ءُ سندھ ءِ احوالکاراں چین ءِ 5 روچ ءِ تر ءُ تاب ءِ دعوت دیگ بوتا۔ اے ڈل ءِ سروکی ءِ شرف قونصل جنرل ءَ وش نیوز ءِ کارمستر محمد اویس جان ءَ داتا۔ ایشی ءِ مول ءُ مراد چین ءِ ہما ادارہانی تر ءُ تاب ءُ ادارہانی مستراں گوں گند ءُ نند ءُ دیوان بوتا کہ ادارہاں گوں پاکستان ءَ کار کنگ ءَ آں۔ اے تر ءُ تاب ءِ اولی شہر چین ءِ بن شہر بیجنگ بوتا۔ اے ڈل ءَ اولی گند ءُ نند چائنا اسٹیٹ کنسٹرکشن کمپنی ءِ واکداراں گوں کتا۔ اے درگت ءَ چائنا اسٹیٹ کنسٹرکشن کمپنی ءِ وائس پریزیڈنٹ لی لینگوان ءَ گوں ہم گند ءُ نند بوتا۔ آئی ءَ وتی کمپنی ءِ پاکستان ءَ کتگیں کارانی بابت ءَ بریفنگ داتا۔ اے کارانی تہا اسلام آباد انٹرنیشنل ایئرپورٹ پروجیکٹ، پشاور کراچی موٹروے، راولپنڈی ءِ واٹر سپلائی، کراچی گاربیج ٹرانسفر اسٹیشن پروجیکٹ ہواریں۔ ڈل ءَ اے دراہیں پروجیکٹانی توصیف ءُ ستا کتا ءُ گوشتا کہ اگاں شمئے کمپنی آؤکیں وہدا چشیں مزنیں پروجیکٹانی سرا کار بندات کن، گڑا پاکستان ءِ چاریں صوبہ ءَ چہ تعلق داروکیں میڈیا ہاؤسز ءَ پروجیکٹانی بابت ءَ بریفنگ ہم بداں۔ وائس پریزیڈنٹ ءَ اے گپ ءِ سرا تپاک کنان ءَ گوشتا کہ آؤکیں وہدا میڈیا المی ءَ ایشی ءِ تہا ہوار کنگ بیت۔ چریشی ءَ پد ڈل ءَ Beijing south eastern express way smart logistics hub project ءِ تر ءُ تاب کتا۔ اے پروجیکٹ ءِ کساس 114,000 اسکوائر میٹر ءِ سرا جوڑ کنگ بوتا۔ ایشی ءِ مول ءُ مراد کولڈ چین لاجسٹکس فیسلٹیز ءَ ہوار دگہ بازیں وردنی چیزانی پہریزگی۔ پاکستانی احوالکارانی ڈل ءِ سروک ءَ گوشتا کہ باید پاکستان ءِ وڑیں ملک کہ آئی ءِ کشت ءُ کشار ءُ نیبگانی دنیا ءِ تہا مزنیں لوٹے، بلے چشیں آسراتی مارا پاکستان ءَ گندگ ءَ نئے۔ چریشی ءِ سبب ءَ پاکستان ءِ گیشتری ورد ءُ وراکی ءِ چیز زوال باں۔ ڈل ءِ سروک ءُ باسک ءَ چین ءِ سرکار ءِ درستیں کارپدانی توصیف ءُ ستا کتا۔ لی لینگوان ءَ پاکستان ءَ چہ آؤکیں مہماناں داد داتا ءُ آہانی شرف ءَ سبارگے ہم داتا۔ زانگ بہ بیت، اے تر ءُ تاب چین ءِ مستریں media out late China economic net ءَ کمک ءُ تعاون کتا۔ اے درگت ءَ سی ای این ءِ صدر مسٹر چوآں گوں وش نیوز ءِ کارمستر ءَ گند ءُ نند ہم کتا۔ دیمتر ءَ ما شمارا چین ءِ دیمروئی ءِ بابت ءَ دگہ اسٹوریز ہم پیش داریں، چارگ ءَ بے ہال مہ بئے۔